السلام علیکم، میں تہاݙا بھرا، تہاݙا سڄݨ، تہاݙا ویر تصور سرائیکی۔ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل تصور سرائیکی۔ دوستو، اڄ اساں ڳالھ کریندے پئے ہیں ہک نویں بمپ دے بارے چ، جیڑھا حکومت نے ساݙے اتے یکدم سٹ ݙتے، کوئی پتہ نہیں لڳ، کیونکہ حکومت دا کوئی پتہ ہی نہیں چلدا کہ کیڑھے ٹائم ایٹم بمپ سٹ ݙیوے سئیں۔ ایویں ہی سویرے سویرے جݨ اکھ کھلی ہے تے پتہ چلے کہ پٹرول مہنگا تھی ڳئے، ڈیزل مہنگا تھی ڳئے، مٹی دا تیل مہنگا تھی ڳئے، ݙوجھے جیڑھے چیزاں ہن انہاں اتے ٹیکس وغیرہ مہنگے تھی ڳئے، موبائل گھنݨا عذاب بݨ ڳئے، کیونکہ موبائل تے وی ٹیکس لڳ ڳئے۔ ایویں ہی میں تاں سویر دا نکلاں، میں آکھیا او شاید کوئی لڑکی لبھاں جیڑھی آہدی ہئی گݙی توں منگا ݙے، تیل میں پوانی ہاں۔ میں آکھیا شاید او لبھ ونڄے، تے گݙی تاں ہے پئی، تیل پواوݨ واسطے پیسے کائنی۔ میں آکھیا شاید او لبھ ونڄے، اوکوں آکھساں تیل پوا ݙے، گݙی تاں آ ڳئی ہے، لیکن لبھدی نہیں۔ اچھا، جیڑھے اڄ کل شادی کریندے پئن لوگ، انہاں واسطے وی حکومت نے ہک ٻہوں وݙا بمپ سٹ ݙتے۔ او بمپ کیا سٹے نے کہ جیڑھے لوگ شادی کریسن ایندے وچ، شادی ہال دے وچ، انہاں اتے 10% ٹیکس لا ݙتا ڳئے۔ جیڑھے لوگ پہلے شیروانی وغیرہ پیندے ہن، دولہا شیروانی پیندا ہئی، مہنگے والی شیروانی پیندا ہئی، تاکہ پتہ چلے کہ دولہا ہے۔ اوکوں ہݨ تھوڑا جیہا گھٹ پیسے والی شیروانی پاوݨی پوسی۔ دلہن کوں وی لہنگا، ظاہری ڳالھ ہے، لہنگا وی گھٹ پیسے والا پاوݨا پوسی، کیونکہ ٹیکس جو ݙیوݨے ہوندا شادی ہال دا۔ ایویں ہی جیڑھا ہے مکان جیڑھے بݨیندے پئن، انہاں اتے وی کافی ٻہوں وݙا بمپ ڈٹھے۔ جیندے وچ پہلے سیمنٹ دی بوری جیڑھی ہئی، اوندے وچ، او کیا سݙیندے یار، IMF کی کیا ہوندے، او پہلے 1.5 روپے ہئی، ہݨ 2 روپے کر ݙتا ڳئے۔ تے دوستو، اگر تہاݙے چوں کہیں کوں پتہ ہووے کہ او لڑکی کتھاں ملسی، جیڑھی آہدی ہے کہ تیل میں پوانی ہاں تے گݙی توں منگا ݙے، میکوں وی ݙساؤ یار، کیونکہ تیل اڄ کل آسماناں تے ڳیا کھڑے۔ تیل اڄ کر ݙتا ڳئے 22 روپے 20 پیسے مہنگا۔ ڈیزل 17 روپے 20 پیسہ مہنگے کر ݙتے ڳئے۔ ایں مہنگائی دے دور اچ کیا تھیسی، کیویں تھیسی، کیا حالات بݨسن، اے تاں ہݨ خدا ہی بہتر ڄاݨدے، کیونکہ اوہی رحم کرݨ والا ہے۔ باقی اساں تاں ایہو آکھسوں کہ اللہ تعالیٰ ساݙے جیڑھے ہن حکمران ہن، انہاں اتے ذریعے کہ یار، اصل اچ پتہ ڳالھ کیا ہے؟ ڳالھ اے ہے کہ سرکاری جیڑھے بندے ہن، انہاں کوئی پرواہ نہیں پوندی، کوئی مسئلہ نہیں تھیندا، کوئی ڳالھ دا ایہو نہیں تھیندا کہ پٹرول 1000 روپے مہنگا تھی ونڄے، چیزاں جتنیاں مرضی مہنگیاں تھی ونڄن۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ اے ہے کہ انہاں کوں تاں ملدا پیا پٹرول فری، سرکاری بندے کوں پٹرول فری، ڈرائیور فری، گݙی فری، ہر چیز فری۔ انہاں کوں تاں کوئی اثر نہیں پوندا۔ اثر پوسی اساں غریب بندیاں تے۔ میں نا کافی دناں توں کوئی ویڈیو شیڈیو کائنا بݨائی ہئی، کیونکہ میری طبیعت تھوڑی صحیح کائنا ہئی۔ میں آکھیا اڄ دوستاں نال تھوڑی گپ شپ تھی ونڄے، کوئی حال چال تھی ونڄے۔ تے نال سارے جیڑھے میرے ناظرین ݙیکھݨ والے ہن، انہاں توں اڳوں گزارش کریساں یار، میکوں لڑکی لبھ کے ݙیوو، جیڑھی آہدی ہے گݙی توں منگا ݙے تے تیل میں پویساں۔ اگر کہیں دی نظر اچ ہووے، اگر کوئی او سماں لڑکی کیا لڑکا ہی ہووے جیڑھا آکھے بھئی گݙی توں منگا ݙے تیل میں پوینی آں، تو او وی میکوں ݙسائے، کیونکہ شاید ساݙا کوئی فائدہ تھی ونڄے یار۔ موبائل جیڑھا ہے گھنݨے ٻہوں مشکل تھی ڳیا، کیونکہ موبائلاں تے ٹیکس زیادہ لڳ ڳئے۔ گݙی دا تاں خیال ہی چھوڑ ݙیوو نا، کیونکہ اڄ کل دوبارہ میکوں لڳدے سائیکل دا دور آویسی۔ سائیکل گݙی نالوں بہتر ہے، کافی حد تک بہتر ہے، کیونکہ سائیکل نہ تیل پوندے، نہ کوئی چیز، نہ موبلائل، نہ تیل، نہ کوئی چیز۔ صرف پینڈل مارو، زور لاوو، ہک تاں صحت فٹ، ݙوجھا پیسہ محفوظ۔ کیا خیال ہے؟ چلو، میں اڄ تھوڑی جہی میں گپ شپ لاوݨا چاہنا وی، تے امید ہے کہ تہاکوں میری گپ شپ چنڳی لڳی ہوسی۔ یار مہربانی کر کے نا میرے چینل کوں سبسکرائب کر ݙتا کرو، لائک تے کمنٹ وچ لازمی ݙسایا کرو کہ ویڈیو کیویں بݨی ہے، کیونکہ تاکہ میری حوصلہ افزائی تھیوے، تھوڑا جیہاں میکوں پتہ چلے کہ میں ویڈیو کیویں بݨیندا پیاں۔ اپݨے بھرا، اپݨے سڄݨ، اپݨے ویر تصور سرائیکی کوں ݙیسو اجازت۔ اڳلی ویڈیو دے نال دوبارہ حاضر تھیساں۔ اللہ دے حوالے۔